شام چھ اٹھن بجن تانچ بہ کٹ کرت اتی ائی کین چھ رون کڑان بیان چھ لبنی سیدی ژھنا کھنت بیان لگم شور مز یوسف یور چمن داتھ شیرت صبحس نو مرسان چھ گڈ اکھ لگ اگر وں بہ پیت پیت کر تے لگے سر اگر وں بجن بٹھا و یم ناز کرن نہ کیا وں چھ یوے پرانی پرانی شون کران پرانی پرانی شون کران زمین داری نئے کران کی نئے سرن آن دے کیا وقت آئے یہ دن مرل ثور مرل ہند قمت یہ کر گاندھی صاف یہ روزان بچھوی رفوجین پہ یہ نبرم آمت یور وکس مزور کرکس جائے ڈیرس بیس جائے ڈیر یہ کر پہ دور مگر ات کم ذمہ وار مطلب یہ محنت کشمیر لک کشمیر زمیندار یل بچن سندرو بلا گوبرا پک میں پت پہ ونکس ہسا بہ پکان پگہ زن اس بہ ٹھیک زمین ہندس وات اگر حس زمین ستی مرل سے کاغذی یل زن ارترہ مرل رائے یا پانچ ترہ مرل رائے یہ ٹور شریقو یا ٹکر ورزی بیرو ہم تھی بیرو لذن یوت ٹھیک لاپک صبح ٹھپک ہے بس وچا نمبر خزر کیا بنا نشانی یل ٹھیک لٹھ پائی یہ زمیندار اکس مالس ماجہ سوچن یہ بچہ مے آوار یہ سندرو زمینس پہ بلا گوبر یت بیر بتن یہ ٹور پھل یت کت چل ٹور کھڑا کیا احکام پکنا اچھے گورمنٹ کے مزور نا امس پائی بیر کڑن کیا یہ بیر تال رو یہ بی سند مز رویت ہو زمین دکا بلا یہ ٹھج تبل کر سہل پہ وقت واتا ہر دہ ہلونا یم سن ٹور کل ہلونا ہم سن ٹور کل ات وتھان لڑائی اچھا بیاکھ سوال یہ سوال اخری پہ کرس کیا اپیلن زمیندار بہت زمیندار پان کر محنت بچہ تلن لڑکی آچو آلا گوبرا پکو زمین پہ زمین پانے پانے وات پانے محنت کریں اگر محنت کرن تک فائدہ اگر بیس پہ ترو تک کی اگر مزور گھا ون بیس ولسا سہل یہ اگر بیوٹ اگر بیوٹ تھے مطلب سہل کتھ وجہ دپان نہ پان اگر محنت کر کھکر کھکر تہ پکہ تو فائدہ فائدہ آخرس پہ بوزان عبداللہ سلام ون ول زمینس پھیرو نازنینس ون دمہو ماجہ زمینس پھیرو نازنینس ون دمہو یتھے کن مان ژ یم آئٹم چھ مان ژ اس گوم مشید ون واریہ کوشش پی کوشش کر مگر مطلب چلو دوستو عبدالسلام دپان بہت اس ون مگر ونکس کم یاد تو مشید مجھ یاد پیان امید ساری دوست کران یہ کت بات سن پسند بیت تھان خاص خیال آئندہ اس کن زمیندار بائن گئی پان ون یہ حل زمینداری کرنس تو بروٹ کتھ سوچن بیس تم سان پن بچن یہ اپیل تم دن پن گرکن سپورٹ یت کامہ مز تم تسن پانے یم روپیہ دہ بہار نوان بنگن نبر گسان اگر اس روپیہ دہ زین تم گھن پنہ کشمیر مز خرچ تم گھن نبر کی ات کن گھن خاص خیال خدا حافظ اخو علاقہ پہ السلام علیکم.